وچ بازاراں مچ رش ہوندا اے، اوتھے کونی دا مونڈھا بچدا نہیں۔ نہ کڑیاں کوں شرم آئی تے نہ کڑیاں کوں حیا آیا۔ فیر مڑدیاں تے بازارے بہت تسی رشا لئی جائی دے۔ اگے فیر انہاں واسطے نصیحت ہے، فیشن چھوڑو، رواج کو بدلو، گھرے دے کم کاج کو بدلو، نبی دی منسو، مڑ کو لاسو، جنتے دا پیغام آیا۔ نانی، دادی، پھپھی، ماسی، ماں، بھین، بھابھی تے سالی، پتر ہن تے باہواں بنسن، دھیاں تے سرے دا تاج آیا۔ ہر کم تسدا نیکی بندے، تسی ہوش کرو تے تئیں مننا۔ ہر کم تسدا نیکی بندے، تسی ہوش کرو تے تئیں مننا۔ ہر او کم تسدا نیکی بندے، جس کم وچ اللہ یاد آیا۔ ذکر فکر نال جھاڑو مارو، نال بیت اللہ وی صاف ہوندا۔ ذکر فکر نال جھاڑو مارو، نال بیت اللہ وی صاف ہوندا۔ بے فکری دا جھاڑو بھینو، بدبختی دا عذاب آیا۔ جس گھرے وچ نیک تریمت، اس گھرے وچ ہوندی برکت۔ جس گھرے وچ نیک تریمت، اس گھرے وچ ہوندی برکت۔ جتھے تریمت ڈاڈھی بنسی، گھولے دا اوتھے آواز آیا۔ فیر مار وی کھادے، فیر مار وی کھادی، اتھرو ڈولے، پر رب در مڑ کر نہ ڈٹھا۔ اے ربا میں تے بیوی آں، اے خاوند جی جناب آیا۔ جنتے وچ پہلے او جلسی، جنتے وچ پہلے او جلسی، جس میاں اپنا خوش رکھیا، جس فاطمہ گھر وچ نہ چھوڑی کہ حسین کیاں نال آیا۔ جنتے وچ پہلے او جلسی، جس میاں اپنا خوش رکھیا، جس فاطمہ گھر وچ نہ چھوڑی کہ حسین کیاں نال آیا۔ انہاں کڑیاں کو سمجھا مولا، دے انہاں کو حیا مولا، نیک عورتاں بنا کے توں جنتے وچ پہنچا مولا۔ میرے مولا تیرے اگے ظہیر دا سوال آیا۔ والسلام۔